بسم الله السلام عليكم. اليوم ان شاء الله راح نديرو لو دوزيام كور تاع لا فيزيولوجي دو لاباراي نيروسونسوريال. لو سيبور اللي راح نستعملو هاد المرة هو لو سيبور الكتاب تاع ادم روماني يعطيه الصحة. خيات نسربيوه هو باسكو il est plus organisé على لو سيبور اوفيسيال تاعنا تاع لو بروف. دونك نبداو. بسم الله. لي راسين رشيديان انتروداكسيون. دونك عندنا les racines ou bien les nerfs rachidiens sont composés de 31 paires. 31 paires de nerfs organisés selon هاد الشيما اللي رانا نشوفو. عندنا 8 paires de nerfs cervicaux. ها هما عندنا 8 paires de nerfs cervicaux. ومن بعد 12 paires de nerfs thoraciques. 5 paires lombaires et 5 autres sacraux. Et le dernier, il est le nerf coccygien, yani une paire des nerfs coccygiens droit et gauche. Donc, chaque nerf rachidien possède deux racines, c'est normal, une racine ventrale antérieure et une racine dorsale. La racine antérieure a le corps cellulaire qui se trouve dans la substance grise de la moelle épinière. Et la racine dorsale a le corps cellulaire qui se trouve le ganglion rachidien. Donc, la racine dorsale a le corps cellulaire هنا. Et la racine ventrale a le corps cellulaire في la moelle épinière. هذا tout ça راح نشوفوه بلي expériences اللي راح نشوفوهم من بعد كيما celle-ci. Donc, l'étude de Bell et Magendie et كاين les études تاني تاع de Waller. Donc d'après les études, on a trouvé, on a mis en évidence un principe très important, qui est la distribution métamérique. La métamérie, principe de la métamérie عند les racines rachidiennes. La métamérie واش معناها؟ معناها بلي chaque nerf rachidien nerf rachidien عنده une région bien précise, une région معينة في الكور ينرفيها. D'accord, que ça soit innervation motrice ou bien sensitive, les deux. Une innervation double. Donc, voilà. Principe, on passe maintenant au principe de la dualité fonctionnelle. Donc, la dualité fonctionnelle. Donc, on a l'expérience, premièrement, l'expérience de section et stimulation de Bell et Magendie. Donc, واش دارو Bell et Magendie؟ جابو un animal spinal. Animal spinal واش معناها ils ont fait une section de façon يقطعوا la moelle épinière على les centres supérieurs. D'accord. Donc, جبنا هاد l'animal spinal et درنا عليه plusieurs stimulations et des sections خلاف les deux différentes racines تاع le nerf rachidien. D'accord. Donc, واش هو le principe تاع هاد les expériences de Bell et Magendie. Donc, le principe c'est le suivant. Donc, عندنا un neurone هكذا عنده un synapse. Là, il fait synapse مع un autre neurone par exemple, ou là une glande ولا شي حاجة. Donc, على بالنا بلي le neurone, l'influx nerveux اللي راح يبعثه هو راح يروح tout au long de son axone، يعني راح يروح هكذا. Donc، حنا واش درنا؟ حبينا نعرفو l'influx هذا وين راح يروح. اسكو راح يروح vers le centre ولا la périphérie. علاش هادي؟ باش نعرفو اسكو لو نورون هذا تاعنا افيرون يعني رايح vers le centre l'influx تاعو اللي راح يبعثو، ولا افيرون راح يروح vers la périphérie. وكي نعرفو اسكو افيرون ولا افيرون راح نعرفو اسكو il est motrice ولا sensitive. دونك عندنا افيرون معناها il est sensitive و افيرون معناها il est motrice. دونك واش درنا؟ درنا une section
نديرو اون سيكسيون في هاد لو نورون ونديرو دي ستيمولاسيون. حنا ما على بالناش وراه لو نوايو وراه لو كور سيلولار باردون وراه لو سينابس تاعو ولا منين يروح لانفلو نيرفو. دونك حنا درنا اون سيكسيون باغ اكزومبل كيما هنايا درنا دي سيكسيون ومن بعد نديرو دي ستيمولاسيون ونشوفو وين راح يروح نشوفو لا ريبونس واش تكون. دونك باغ اكزومبل اذا درنا اون ستيمولاسيون وفي ظهرنا جات هنا دونك لا ستيمولاسيون باغ اكزومبل جات هنايا ما راح يكون اوكان ايفي ما راح تكون اوكين ريبونس. مي اذا درنا اون ستيمولاسيون وجات هنا دونك لانفلو نيرفو يقدر يروح ويعدي بار لو سينابس و راح تكون اون ريبونس سوا اون كونتراكسيون ولا اون سونساسيون تاع كاش حاجه ايتترا. دونك هذا هو لو برانسيب. دونك فوالا عندنا هنايا لي راسين سيكسيوني لا راسين فونترال ولا لا راسين دورسال ومن بعد لو تيب دو ستيمولاسيون ومن بعد لا ريبونس. دونك لو تيب دو ستيمولاسيون يعني وين اكزاكتومون. دونك عندنا هنايا لا راسين فونترال. دونك في لا راسين فونترال درنا اون سيكسيون هنا فوالا هاي لا راسين فونترال هاي راسين دورسال درنا اون سيكسيون هنايا جينا هنا درنا هنايا اون ستيمولاسيون ما كان عندنا اوكين ريبونس. يعني طونك درنا هنايا اون ستيمولاسيون وما عندنا اوكين ريبونس عرفنا بلي لو سينابس ولا لانفلو نيرفو ماوش يروح من هاد الجهه. دونك ماوش يروح من جهه لو سونتر ماوش يروح من جهه لاموال. دونك درنا في لا ميم سيكسيون في لا ميم بارتي يعني في لا بارتي فونترال لا راسين فونترال. دونك درنا اون ستيمولاسيون هنا في لا بارتي بيريفيريك لو بو بيريفيريك كانت عندنا اون كونتراكسيون. دونك لانفلو نيرفو استنتجنا بلي لانفلو نيرفو راح هنا من هاد الجهه وراح لو muscle هذاك و il a induit une contraction. دونك واش استنتجنا هنايا استنتجنا بلي لا راسين فونترال فيها دي نير افيرون موتريس فيها دي نير افيرونت موتريس دي فيبر افيرونت موتريس. دونك فوالا فوالا رحنا هنا لا راسين دورسال. دونك لا راسين دورسال درنا اون سيكسيون هنا فوالا لا سيكسيون تاعنا. دونك درنا اون سيكسيون درنا اون ستيمولاسيون كيما من قبل. هاد المره درنا اون ستيمولاسيون هنا في لا بارتي في لو بو سونترال عطاتنا اون كونتراكسيون. بار كونتر درنا اون ستيمولاسيون في لو بو بيريفيريك ما عطاتنا اوكين ريبونس واش معناها ça veut dire بلي les fibres de la racine dorsale sont afférentes des fibres afférentes يعني يروحوا من la périphérie vers le centre اللي هو la moelle épinière في le cas تاعنا. Donc voilà donc bel et Magendie sont parvenus suite à cela. Donc on a des lois de conduction les collègues بلي la racine ventrale elle est efférente et motrice. La racine dorsale, par contre, elle est afférente et sensitive. Afférente et sensitive. هنايا كاين une petite remarque. كاين une remarque هنايا اللي هي كنا هنا باللي la racine dorsale elle est sensitive. Afférente et sensitive. Alors علاش هنايا كي درنا la stimulation هنا عطاتني une contraction. علاش une contraction alors que la racine هذيك elle est sensitive. donc علاش la contraction هذه tout simplement بعد نشوفوها في les cours اللي يزيدو parce que عطاتنا un réflexe myotatique. donc هاد l'influx nerveux راح هنا un interneuron يروح من تما يزيد يروح le motoneuron et ça va induire une contraction. d'accord donc يعني ما كانش une contradiction مع هاد لو في بلي هاد لي فيبر سون افيرونت اي سنسيتيف. داكور دونك اون باس هنايا كملناها. الوغ دوزيامون نروحو لي زيكسبيريونس دو والر.
les expériences de valeur. Donc l'étude des dégénérescences walériennes. Donc le principe de les expériences واش هو l'expérience هذه راهي تكون على un principe اللي يقول باللي une fois نديرو une section في un neurone إذا درنا une section في un neurone كاين une partie من هاد le neurone راح تبقى نورمال كاين une partie elle va dégénérer هاد la partie va dégénérer la partie اللي راح ديجينيرا علاش صرالها هكاك علاش يصرالها هكاك باسكو tout simplement ما عادتش en contact مع le corps cellulaire le corps cellulaire هو اللي فيه le noyau هو اللي فيه les différentes organites اللي يخليونا نتجو les protéines etc ويخليو يعني sans eux راح تكون une dégénérescence ما يقدرش يكمل باسكو tout simplement ما كانش l'appareil باش يخدم les protéines etc. دونك هذا هو لو برينسيپ دونك هذه ليتود ولا هاد لي زيكسبيريونس دو وولر واش راح نستنتجو منهم راح نعرفو منهم لا سيتوياسيون تاع لو كور سيلولار دي ديفيرونت نيرون باردون دونك راح نعرفو منهم لا سيتوياسيون تاع لي ديفيرونت نيرون لو كور سيلولار تاعهم دونك عندنا ليكسبيريونس صح واش دار وولر واش دار دونك نبداو بهذا الشيما هذا دونك دار اون سيكسيون في لا سورتي هنايا تاع لو نير راشيديان دونك دار اون سيكسيون باردون بون نشوف فوالا دونك دار اون سيكسيون هنايا في هاد لا سورتي تاع لو نير راشيديان دونك شوفنا بلي يافي اون ديجينيريسونس تاع هاد لابارتي كامل ديجينيرات دونك واش معناها معناها بلي لي كور سيلولار راهم كامل من هاد الجهه راهم كامل هنا في هاد لابارتي صح دونك هادي بعد ما عرفناها واش زاد دار دونك زاد دار اون كوب هنايا ولا اون سيكسيون هنايا في لا راسين فونترال دار اون سيكسيون دونك شاف بلي يافي هنايا اون ديجينيريسونس في هاد لابارتي لي كولوري بالنور c'était une dégénérescence totale toutes les fibres ont dégénéré donc في البارتي هادي une seule partie يعني une partie من les fibres ont dégénéré ماشي la totalité mais une partie يعني واش نستنتجو هنا نستنتجو بلي في لا راسين فونترال اللي قلنا لي فيبر اللي فيها سون موتريس افيرونت نعرفو بلي لي كور سيلولار تاعهم راح يكونوا من هاد الجهه يعني بلو بريسيزيمون راح يكونوا هنا في لاموال épinière et بلي le nerf rachidien il est composé يعني de plusieurs types de fibres ماشي غير اللي جايين من الراسين فونترال باسكو ميم قصيناها و ما ديجينيراوش لا توتاليتي يعني دي فيبر سولمون اون بارتي داكور دونك ابري ما عرفنا لو كور سيلولار تاع لي فيبر افيرون موتريس حبينا نعرفو تاني la localisation تاع le corps cellulaire تاع les fibres efférents يعني تاع afférents pardon تاع la racine dorsale واش درنا une section هنا après le ganglion ورا le ganglion درنا une section donc كيما هنا une dégénérescence هنايا partielle et contraire هنايا totale et هنايا une dégénérescence partielle donc لي كور سيلولار راهم من هاد الجهه واش درنا واش زاد دار وولر زاد دار اون سيكسيون هنايا لا ديجينيريسونس جات من هاد الجهه من هاد لو كوتي دونك هنا ابري هاد ليكسبيريونس عرفنا بلي لو كور سيلولار راه منا وروح باردون نبدلوها ولا بالصفر خير راه في هاد لابارتي هكذا عرفنا بلي كور سيلولار راه هنا دونك ابري هاد لا سيكسيون هنايا يبقى لنا غير لو غونغليون مادام صاص اون ديجينيريسونس هنايا دونك لو غونغليون هو لا بارتي ولا لا لوكاليزاسيون اللي فيها لي كور سيلولار تاع لي فيبر افيرون دونك فوالا سي سا
Donc هنايا les résultats, le corps cellulaire des racines postérieures, le ganglion spinal, des racines antérieures, la moelle. Donc هنايا راح يهضر على le type du neurone تاع le ganglion spinal. قالك il est un neurone en T. Neurone en T علاش باسكو صبرت له هنا فوالا هنايا par exemple باسكو فوالا صبر اسمو انا خير. Donc un neurone en T باسكو علاش عندو هنايا لو كور سيلولار تاعو في لو غونغليون واللي يهبط يمدلك دو. هنايا راح تصارو اون بيفوركاسيون. داكور دونك هذا نيرون اون تي. دونك عندنا une exception, le cas de la sensibilité récurrente. Donc le cas de la sensibilité récurrente. Donc c'est quoi le cas? Le cas c'est bien une exception aux lois de Bell et Magendie. Donc on a une exception les lois اللي حكينا عليهم من قبل في la première étude هذيك. Donc واش الكا Bell et Magendie. Donc une fois الكا بلي en réalité une fois يدير une section هنا une fois يدير une section pardon donc يدير une section في هاد la partie تاع la racine ventrale ويدير une stimulation هنايا يدير une stimulation في le bout périphérique. هي normalement قالك il aura seulement une contraction donc l'influx يروح يدير une contraction. من بعد واش كونستاطا واش استنتج من بعد ولا واش الكا بلي en réalité كي يدير هاد la stimulation تاع le bout périphérique l'animal هذاك يحس بأون دولور صح. منين جات هاد لا دولور دوكا بورتون قلنا حنا بلي قاع لي فيبر لي يجوزو منا كامل سون دي فيبر افيرون ماهمش دي فيبر افيرون سونسيتيف. دونك منين جات هاد لا دولور دونك ابري لي زيكسبيريونس الاخر لقاو بلي هاد لا سونساسيون منين تجي من ان تيب دو فيبر سونسيتيف سميوه لي فيبر récurrent. Les fibres récurrents. Donc هاد لي فيبر ريكورون كيفاش يجي هو يجي من لا بيريفيري يروح من لا بيريفيري فوالا يروح يدخل في لو نير راشيديان ابري يروح يبدا بريميرمون يدخل في لا راسين اونتيريور اللي هي في الحق تاع لي نير افيرون موتريس. دونك يدخل هنا ومن بعد يدير ان دومي تور ويعاود يولي ويروح من لا راسين فونترال دورسال باردون يروح من لا راسين دورسال ويدخل لا موال كيما لي زوتر. دونك سي بور سا كيما درنا اون سيكسيون هنا سي فري كانوا عندنا دي فيبر افيرون موتريس راهم خارجين هنايا ويروحوا مي اوسي كان عندنا هاد لو فيبر ريكورون واللي هو في الحق سونسيتيف. دونك كي درنا اون ستيمولاسيون هنا هنايا دونك كانت عندنا لا كونتراكسيون بيان سور وكانت عندنا خلاف اون سونساسيون دو دولور على جال هاد لو فيبر ريكورون اللي دخل منا في لا راسين فونترال وعاود دار ان دومي تور ومن بعد دخل من لا راسين دورسال. دونك كاين اون بوتيت ريمارك هنايا قالك بلي il est à noter que la section du nerf rachidien هنايا تبان لي كاين اون فوت دو فراب دارها ادم هنايا باسكو ماشي le nerf rachidien en tout cas induit la disparition de la sensation de douleur à la stimulation. Donc هنايا normalement la section de la racine postérieure ماشي le nerf rachidien mais la section de la racine postérieure par exemple هنا ولا هنا كي نديرو سيكسيون هنا ومن بعد نديرو هنايا لا ستيمولاسيون اللي كنا نحكيو عليها في البو بيريفيريك ما راحش يحس بلا دولور لانيمال تاعنا. علاش باسكو كي درنا هاد لا سيكسيون الانفلو نيرفو ما راحش يدخل ما راحش يكمل حتى لو سونتر. هادي سي بور بروفي بلي هاد الفيبر ريكورون راه اون رياليتي جاي من لا راسين دورسال اي نون با من لا راسين فونترال. داكور دونك فوالا ها. دونك لا نوسيون دو ميتاميري حكينا عليها الفوق. دونك
La métamérie, c'est chaque nerf rachidien عنده une ولا un espace ولا une surface هو responsable عليها هو ينرفيها que ça soit في la motricité تاعها ou bien في la sensitivité تاعها. Donc عندنا concernant l'autre les racines rachidiennes dorsales يعني sensitive راح يمدو لنا ce qu'on appelle les dermatomes ou les racines ventrales راح يمدو لنا le champ radiculaire moteur le champ radiculaire moteur. Donc innervation radiculaire sensitive هنايا رانا نحكيو على le dermatome et l'innervation le champ radiculaire sensitive. Donc كيفاش عرفنا هاد le dermatome كيفاش عرفنا لي dermatome هادو. Donc عندنا deux méthodes عندنا la méthode de sensibilité persistante de Sherrington ou la méthode d'hyperesthésie à la strychnine. Donc, on a la sensibilité persistante de Sherrington. Donc, persistante, يعني la sensibilité اللي تبقى malgré درت هاد l'effet ولا la méthode تاعي اللي دوك نشوفوها واش هي. Donc, elle consiste en la section de 6 racines rachidiennes. كيفاش هاد لي راسين راشيديان اللي نخيروهم دونك ها واش نديرو باغ اكزومبل حبينا نعرفو لا راسين راشيديان دونك استنى برك نزومي هنايا دونك باغ اكزومبل حبينا نعرفو لا راسين راشيديان تي 4 حبينا نعرفو لا تي 4 باغ اكزومبل elle est responsable de quel dermatome حبينا نعرفو الديرماتوم تاعها دونك هاي تي 4 واش نديرو حنا نجيو نديرو دو شيرينغتون لا ميثود لا بروميير ميثود واش نديرو اون سيكسيون تاع لي 3 راسين 6 راسين 3 اللي فوقها اللي قبلها و لي 3 اللي بعدها سيكسيون تاع هاد لا راسين وهادي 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 دونك تبقى لنا لا تي 4 نخلوها ونروحو نشوفو وين هي البلاصه اللي مازالت لي فيها لا سونسيتيفيتي مازالت سونسيبل. C'est pour ça que la méthode de la sensitivité persistante. Donc, واش درنا حنا نحينا لا تي 3 تي 2 تي 1 دونك هاد لا بارتي كامل نحيناها فوالا وجينا خلاف نحينا من تي 5 حتى تي 7 فوالا دونك كي نروحو نشوفو عند هاد لا بيرسون هادي دونك واش نلقاو بلي ما عندوش لا سونسيتيفيتي هنايا في هاد لي بارتي تقعد غير هاد لا بارتي هنايا هاد ليسباس هذا اللي نعرفو يعني اون ديدوي من هاد الاخر بلي هذا سي بيان لو ديرماتوم تاع لو تي 4 لو نير راشيديان تي 4 علاش باسكو هادو ماهمش سونسيبل هنايا كيف هنايا مازال سونسيبل مازالو يحس هنايا alors c'est le T4 la partie correspond au T4 donc هذه هي la méthode de Sherrington. نعاودو نوليو la deuxième méthode donc la deuxième méthode c'est l'hyperesthésie à la strychnine voilà donc esthésie معناها الإحساس la sensibilité donc hyperesthésie معناه إحساس مفرط انستيزي معناها ما كانش إحساس دونك ليبرستيزي واش نديرو نسربيو هادي لا ستريكنين كي موليكول هكذا كي اجي سور لو اس ان سي فوالا بور accroître les sensations قالك الي مورتال ا فورت دوز قالك مام الي كاين بزاف لي زاتليت لي يسربوها كوم في الدوباج باش تعطيهم اون افونتاج وحكاو عليها بلي مام يديروها في باغ اكزومبل في لي زاساسينو يسربوها مام دايوغ جات في الحكايه تاع اغاتا كريستي اذا موالفين تبعوها تاع لافير ميستيريوز دو ستايلز ان توكا خلونا منها نعاودو نوليو لو كور تاعنا الور ستريكنين يا الدوله دونك بون بهاد لا ميثود
l'hyperesthésie نعرفو la partie اللي راح ينرفيها لو نير راشيديان تاعنا باسكو راح نشوفو اون سونسيبيليتي اكسيسيف فيها سي سا دونك هادو هما لي دو ميثود باش قدرنا نعرفو لي ديرماتوم تاعنا كوريسبوندون او ديفيرون نير راشيديان دونك il a été conclu ta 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 ta. Donc il est à noter que les dermatomes se chevauchent donc عندهم des parties كشغل en commun معاهم par exemple les limites تاعهم ماهمش bien définies كل واحد يديباسي شوية c'est ça le chevauchement d'accord chez l'homme donc هادي la topographie صح هادي جزناها donc voilà un cas clinique اللي هو la maladie du zona. Le zona est une infection des ganglions spinaux. Donc le virus هذا راح ينفكتي les ganglions spinaux تاعي et من les ganglions spinaux راح يبانو عندي des signes cliniques au niveau de la peau كيما les vésicules et la douleur هادو au niveau du dermatome innervé par la racine dorsale atteinte. La racine dorsale atteinte. Donc سنا عندي une image هنايا ليها voilà عليك هادي لا زون هادو هما لي فيزيكول au niveau du dermatome. هذا c'est un dermatome هنايا دونك رانا نشوفو بلي كاين دي ليميت راح يحبس هنا يحبس هنا يحبس هنا هذا لو كان راح نشوفوه في الشيما تاعنا هذاك لا توبوغرافي دونك لا توبوغرافي تاعنا اطون هاوليك دونك فوالا كنكومباريو مع ليماج كنشوفو هادي هنا في لا توبوغرافي تاعنا ها الماميلون هنايا هادي فوكو ملحقاتوش دونك راح نلقاو بلي فوالا سي لو T3 دونك la racine rachidienne atteinte c'est bien le T3 d'accord هذا comme exemple على le zona donc l'innervation radiculaire motrice هضرنا على l'innervation radiculaire sensitive اللي هما les dermatomes دوكا نهضرو على les champs radiculaires moteurs دونك هنايا قلنا بلي si إذا درنا une section une racine antérieure une racine rachidienne antérieure يعني ما راحش تصرالنا une paralysie nette علاش باسكو كاين واحد الخاصية اللي هي بلي chaque racine راح تمد des efférences vers plusieurs muscles et en même temps chaque muscle il va recevoir plusieurs afférences venant de plusieurs racines ventrales voilà. Par exemple كنديرو une section هنايا la première racine pardon نديرو بعد آخر ودرنا هنايا une section voilà donc هادي راح تنرفي le premier et le deuxième muscle mais راح le premier et le deuxième muscle ما راحش تصرالهم une paralysie nette ماشي une paralysie totale علاش باسكو مازال كاين d'autres racines يمدو des efférences لتما d'accord donc هادي نورمالمون ساهلة des muscles innervés هادي هضرناها donc un cas clinique هنايا la radiculopathie donc est une atteinte des muscles innervés par les racines nerveuses lésées voilà دونك هذه هي واش كنا نقولو يعني إذا كان صرات اون اتانت لأون راسين دونك راح سافا افيكتي لي مسكل انيرفي بار سيت راسين هذا اللي نسميوه لا راديكولوباثي دونك كومبوزيسيون دي راسين rachidiennes les racines postérieures voilà les racines antérieures et pour résumer سما خلصنا donc composition des racines rachidiennes donc la composition des racines rachidiennes premièrement les racines postérieures donc عندهم
هما principalement là totalement constitués de fibres afférentes sensitives. عندهم une disposition un peu particulière. Donc عندنا عندك deux types de fibres. عندك ال A delta ou le C s'organise en position ventrolatérale, وعندك les fibres A alpha ou A bêta s'organisent en position dorso-médiane. Dorso-médiane. كل واحد عنده une spécialité كيما ال A delta C عندهم beaucoup plus spécialisé dans la sensibilité thermique et A alpha et A bêta la sensibilité tactile et proprioceptive. دونك عندك هنا راح يبانو هنايا مليح beaucoup plus في هاد لا سيكسيون هادي اللي جاية في لانو. دونك تبان قبالة لا ديسبوزيسيون تاعهم. دونك عندك هنا في لابارتي عندك هنايا ال A alpha bêta ال A alpha A bêta. دونك في لابارتي دورسو ميديان. دونك في لابارتي دورسو ميديان هنايا سي لابارتي دورسال من الاتجاه هذا سي لابارتي دورسال. دونك دورسو ميديان هما هادو الزروكا هادو هما لي فيبر A alpha A bêta. دونك عندك هادو الصغارات هادو هنايا لي بوان هادو روج هادو هما ال A delta و C لي فيبر C. دونك كيفاش عرفنا بلي هادو هما ال A alpha A bêta و هادو هما ال A delta و ال C؟ هادي على حساب لاخر لو ديالهم لو ريون ولا لو ديامتر. فوالا عندنا لي كاركتيرستيك تاعهم هنايا. دونك عندك لي فيبر A alpha A bêta عندهم ان diamètre large ils sont myélinisés et donc la vitesse راح تكون rapide. عندك دونك la vitesse باش نفهمو la vitesse elle dépend من le diamètre et est-ce que هاد la fibre هادي elle est myélinisée ou pas. دونك الديامتر كل ما يزيد راح تزيد لا فيتاس و اذا كان لو فيبر لا فيبر هادي ميلينيزي راح تزيد لا فيتاس. دونك سي بور سا عندنا هادو روبيد باسكو الديامتر كبير وعندهم لي غان دو ميلين. دونك بار كونتر ا دلتا ديامتر صغير مالغري ميلينيزي بصح ديامتر صغير. دونك لا فيتاس راح تكون موين كل بارابور ل A alpha A bêta. دونك عندنا لي فيبر سي راح تكون لا فيتاس لونط. علاش؟ باسكو لو diamètre est réduit وخلاف ils sont pas myélinisés. دونك كل واحد فيهم عنده لي سيمولاسيون سبيسيال تاعو. دونك عندي كاين ان اوتر طابلو خير يشرح خير من ويكيبيديا. دونك فوالا عندك لي تيب دو فيبر و هادي لا كلاسيفيكاسيون تاع A B C etc. كل واحد لا ريسبونسابيلتي. دونك لي سيمولاسيون تاعو سبيسيال على واش مسؤول. عندك لا فيتاس هنايا تاع لا كوندكسيون اسكو فيه الميلان او با و الديامتر شحال. دونك باش نفهمو قبل لا كلاسيفيكاسيون هادي واش معناها. دونك عندك لا كلاسيفيكاسيون تاع لي فيبر A B C. لي فيبر A B و C دونك هادي على حساب اسكو ديسبوز des gaines de myélin ou là non. Est-ce qu'ils sont myélinisés ou pas. Donc عندك les fibres A les fibres nerveuses de la classe A عندهم الميلان. عندك les fibres de la classe B هادوك فيهم شوية برك. دونك ماشي قد les fibres de type A mais فيهم. وعندك enfin عندك la classe C. لا كلاس سي اللي هي لا كلاس اللي ما فيهاش لي فيبر تاعها نو سون با ميلينيزي. دونك كي نجيو هنا لا كلاس A. لا كلاس A نلقاو ال A الفا A بيتا ال A غاما اللي محطوط هنا باسكو سي ان موتور نيرون. هادو هنا راح نحكيو على لي فيبر سونسوريال سونسيتيف. وعندك ال A دلتا. دونك هادي على حساب واش. هادي على حساب لو ديامتر. دونك لا كلاس تاع A B C باش نشفاو يعني باش نفهمو بوكو بلوس باش ما توليش الحفاظة. دونك A B C سي على حساب اسكو هداك لا فيبر الي ميلينيزي ولا نو. اي الفا بيتا
gamma delta c'est على حساب le diamètre. هذه في la classe A c'est على حساب le diamètre. donc عندنا A alpha هما الديامتر ديالهم le plus grand. نزيدو راه البيتا نزيدو راه الغاما ومن بعد لو دلتا. غاما من بعد ابري عندنا لو دلتا. دونك عندنا هام لي تيب. هذا لو 1A la alpha c'est le 1A et le 1B pardon c'est le خلاف il est du type 1 alpha. donc A alpha pardon. donc le 1A راح نلقاوه au niveau du FNM le fuseau neuromusculaire كيما كنا في le cours précédent اللي ما شافش يعاود يضرب طلة. دونك راح نلقاوه في le FNM il est responsable يدخل في le réflexe myotatique. par contre le 1B راح نلقاوه في l'appareil de Golgi au niveau des tendons. donc راح يدخل في les réflexes myotatiques inverses اللي راح نقراهم من بعد ان شاء الله. donc voilà. donc هادو beaucoup plus la différence bien sûr le 1A et le 1B هما c'est le même type de fibre. la différence beaucoup plus c'est la localisation تاعهم وين نلقاوهم. donc الواحد على واش responsable. voilà la proprioception نلقاو في الفيزو neuromusculaire وهذا نلقاو في l'organe de Golgi في le tendon au niveau du tendon. شوف la conduction à la même vitesse etc. وهنايا le A bêta اللي هو type 2 et عندنا le A delta type 3 le C اللي هو le type 4. دونك هنايا باش ما نبقيلوش نخلطو بين لي رول تاعهم كاين اون فاصون سهله باش نشفاو عليهم. دونك عندك نبداو هذا باش نكتبو. دونك عندك type 1 2 sont des propriocepteurs. هادو sont des propriocepteurs principalement des propriocepteurs. donc عندك type 2 3 sont des mécanorécepteurs. هادو donc sont des mécanorécepteurs principalement. donc عندك 3 4 sont des nocicepteurs et des thermocepteurs thermorécepteurs. donc هاك تشفى عليهم. عندك ال 1 و 2 les deux types 1 ou 2 sont des propriocepteurs. عندك ال 2 ou 3 sont des mécanorécepteurs. عندك ال 3 ou 4 sont des nocicepteurs et des thermorécepteurs. voilà هنايا قالك warmth receptor donc récepteur تاع le chaud. هنايا cold يعني تاع le froid. en même temps ce sont des nocicepteurs. هذا le type 3 et 4. 2 et 3 on a des mécanorécepteurs. voilà mécanorécepteurs. il y a touch and pressure donc des mécanorécepteurs خلاف. et le 1 ou le 2 on a des propriocepteurs. proprioception هذا خلاف l'articulation au niveau du tendon c'est un propriocepteur. تاني هذا خلاف لو 2 اللي نشوفوه في الماسل سبيندل يعني لو فيزو نيورومسكولار يعني c'est un propriocepteur. donc c'est un propriocepteur. donc voilà كيفاش نشفاو على لي ديفيرون فيبر. عندنا لا كلاسيفيكاسيون تاع A B C اللي هي على حساب لا ميلينيزاسيون. عندنا في لا كلاس A عندنا الفا بيتا دلتا غاما اللي هي على حساب لو ديامتر. وعندنا لي تيب هادو كل واحد و لو رول تاعو. عندنا ال 1 و 2 دي بروبريوسيبتور باردون. عندك 2 3 دي ميكانوريسيبتور. عندك 3 و 4 ce sont des nocicepteurs خلاف دي thermorécepteurs. normalement كملنا كلش واش نحتاجو من هاد لو طابلو. نشوف واش كاين هنايا. هذا واش درناها. دونك هذا وين درناها. دونك هنايا عندنا les récepteurs antérieurs pardon راني نخلط. les racines antérieures. les racines antérieures sont constituées par les fibres efférents وخلاف ما ننساوش تاني ما ننساوش بلي كاين les fibres sensitives récurrentes اللي هذا وين حكينا عليهم. اصبر نزيدو نرسموها بيان. les fibres sensitives récurrentes attention تنساو عليهم. elles sont provenant de la racine dorsale. قلنا le neuron entier le corps cellulaire تاعو راه
في لو غونغليون، يجي من البيريفيري يدخل في لا راسين انتيريور، يعاود يروح لا راسين بوستيريور ومن بعد يدخل لامبول. دونك لا راسين انتيريور الي فورمي دو، عندك دو تيير منها سو سون دي فيبر لارج. لي فيبر لارج هادو وشي هما؟ سي لي موتونيرون الفا، لي موتونيرون الفا. دونك un tiers ce sont des fibres étroites, ce sont des fibres étroites اللي هما اصبر تشوف هكذا motoneuron alpha, motoneuron gamma destinés au afin fuso-neuromusculaire باش يدخلوا في la boucle gamma من بعد نحكيو عليها. et bien sûr les fibres préganglionnaires du système nerveux autonome هادو منساش عليهم. un tiers من les fibres étroites يعني ايوا خلطت هادو structure أنا هذا نجيبها في الشباب. فوالا دونك ان تيير من لي فيبر étroites يعني ا diamètre réduit كنا فيهم لي موتونيرون غاما و لي فيبر بريغونغليونير دو سيستيم نيرفو اوتونوم. فوالا نورمالمون هكذا فرزناها. عند كاين ان طابلو صغيور على لي موتونيرون نزيدو نشوفوه. فوالا دونك لي موتونيرون لي فيبر موتور. دونك عندك الفا و غاما، الفا و غاما. دونك الالفا هما اون رياليتي سون دو تيب ا الفا و غاما سون دو تيب ا غاما، يعني مكانش اسهل من هكذا. دونك ا الفا هو الفا و دونك ا غاما هو غاما. دونك هاليك لي ديامتر لو ميانا كاين لا كوندكتيفيتي هاي لا فيتاس اكسيتيرا. غاما شوف لو ديامتر هنايا من 5 ل 8. هذا وين بين البيتا، بين الأ بيتا والأ دلتا كيما كنا من قبل بلي لو كلاسمون هذا تاع ألفا بيتا دلتا، ألفا بيتا غاما دلتا باردون، سي على حساب لو ديامتر. هاوليك شوف بيتا شحال من 6 ل 12 وهذا من 1 ل 5، هذا بيناتهم سي من 5 ل 8. دونك فوالا هذا ما كان. موتونيرون ألفا وين نلقاوه؟ اصبر شوف نرسمو شوية. موتونيرون ألفا وين نلقاوه في لي فيبر extrafusal يعني في لي فيبر musculaire أبار لو فيزو نيرومسكولار هذاك اكسترا فيزال. و لي فيبر غاما في لي فيبر مسكولار انترافيزال. نورمالمون كلش مفروز هكذا. دونك عندنا لو ريزومي تاع لو كور. دونك قالك لي راسين راشيديان sont des moyens de jonction entre le système nerveux central et la périphérie. Leurs études ont démontré que les racines dorsales afférentes sensitives, corps cellulaire, flux ganglion spinal, في عندك les fibres A alpha, A bêta, A delta et C. Les racines ventrales efférentes et motrices, corps cellulaire, la matière grise à la moelle, des fibres larges, 2 tiers منها كنا لي موتونيرون ألفا، des fibres étroites à diamètre réduit, les motoneurones gamma. Donc les racines rachidiennes obéissent au principe de dualité fonctionnelle, une innervation double, sensitive et motrice. تاع les parties اللي سمينا فيهم les dermatomes et les sections radiculaires moteurs. Donc, elle possède également un caractère métamérique. Chaque racine rachidienne innerve une zone spécifique en bande du corps humain. Voilà, كملنا le deuxième cours هذا. J'espère تكونوا استفدتوا إن شاء الله، تكونوا فهمتوا عليا. J'espère مانيش نزرب باسكو بانت لي راني زربت شوية، مي هو الكور يعني ساهل. يسيفي برك تكونسونطري هكذا مع الفيزيو كامل ساهلة. يسيفي برك تفهم أوليو تحفظ، باسكو كون تحوس تحفظ راح تجيك صعيبة. مي بار كونطر كون تجبر دي زاستيوس ولا تفهم علاش و كيفاش تجيك ساهلة. بون هادي حتى نهار تلحق لو كور تاع كوندكسيون تما تفهم فيزيو فهمها تنعيتلك بيان. دونك هذا ما كان، لحقنا لافان تاع الكور. يعطيكم الصحة على المتابعة و بون كوراج ليكم إن شاء الله. نتلاقاو في لو بروشان كور إن شاء الله. يعطيكم الصحة، السلام عليكم.